که عقید ابراهیمی نوا بیا قربانی قابل قبول ندا. لکه د ابراہیم علیہ السلام عقیدہ سوا قرآن اغا ذکر کئی ما کانا ابراہیم یہودیا ولا نصرانیا ولیکن کانا حنیفا مسلما وما کانا من المشرکین. عقید ابراہیمی اگورا قرآن کریم ذکر کیا آغا ابراہیم علیہ السلام پلار تا لگیا دے اے زما ابا جانا دات چی کم کار کے پخپل لازمو دا بوتان رخ کری دی پخپل لازمو دا بوتان ساس کری دی بیا اغیل سجدیم کوئے بیا اغیل نظر نیازم روڑے نو منختم وطا روڑے نو رکو سجدیم ورلکوئے رامدد شچغیم ولوخے نو اے ابا جانا انی اراکا وقومکا فی ضلال مبین. چا مخ لحاظ پکی بیا نشتا خوا پلار توی پلارا پلار میا طریقہ دی غلط دا نو عقیدہ دی غلط دا دا کار ستا استا دا قوم دا اخکارا گمراہی دا اخکارا ورطوی اے زما با جان فتبعنی اہدک صراطا سویا. دادا ابراہیم علیہ السلام عقیدہ وا ابراہیم علیہ السلام یہودی نوا اسے نستا پزلک یہودیت راشی اسے نا دا یہودیت نا متاثرہ اسے نا دا یہودیت سرستار کی دوستی راشی گورے خواہ زکہ ابراہیم علیہ السلام خو یہودی نو تب یہودی کی گنا ستاب دا یہودیانو سارا ہمدردے نیا دا جلک پا کی وضاحت تورزی کنا دا بیا کی سکرانی کی لگاؤں تخا زبونگا سرسری مسئلے خوخی کا نا عقید ابراہیمی بس دا کول پکاری. ابراہیم علیہ السلام یہودی نوا یہودیانو کی کم کارو وقالت الیہود عزیر ابن اللہ یہودیانو ویلا دا عزیر علیہ السلام دا اللہ نازولے دے. نو ابراہیم علیہ السلام خو اللہ تا نازولی نثابتولا نو مسلمانان با اللہ تا نازولی نگنی. ما کانا ابراہیم یہودیا ولا نصرانیا ابراہیم علیہ السلام نصرانیم نوا. وقالت النصوارا عزیر ابن اللہ وقالت الیہود عزیر ابن اللہ وقالت النصوارا عیسی ابن اللہ. عیسائیان ویلو نصاراو دا عیسیٰ علیہ السلام دا اللہ نازولے دے. اللہ پاغی رد کئی چی دا ابراہیم علیہ السلام دا عقیدہ نوا نہ دا یہودیت عقیدہ وا نہ دا نصرانیت عقیدہ وا ولیکن کان حنیفا کلک توحید والو. دا حنیف مانا توحید والا. نو مسئلہ با یاد رکھو دا چا عقیدہ توحید والا نوا قربانی قبول نرا. ذکر دا ہر یو عمل دا قبولیت دا پاردری شرط دی. ہر یو عمل کاغا قربانی کاغا خیرات کاغا نفلنا کاغا دعاگانے کاغا تحجد کاغا تبلیغ کاغا حج ہر یو عمل داغی دا قبولیت دا پاردری خبر شرط دی. کدی دریو کی یوم نوا نو پختانوی اندستڑے اختے نارازا کمی دری خبری یو عقید ابراہیمی حنیفہ توحید والا چی عقیدہ صحیح عقیدہ دا توحید یار دا توحید عقیدہ سے توحید دا توحید عقیدہ دے توحید چی شرک ور سرنیہ. دیر خلق قرآن کریم کے اللہ فرمائی وما یؤمنو باللہ الا وهم مشرکون. دیر خلق بعد مسلمانے دعوام کیا باوجود دی مسلمانے نا دی بدا مسلمانے نا پاکی. او علامہ آلوسی رحمت اللہ علیہ تفسیر روح المانی کی وئی دا قسم خلق چی دعوت مسلمانے کیا او دا مسلمانے نا پاکی دا قسم خلق نند چینجونم دیر زیاد تھی خواہ.
عقیدہ کے شرک، عقیدہ کے دادی پلان کی جائے کہ سڑے رہوتے خزر ہوتے کوڑے منتر معلومی پنوک کے غل معلومی تعویذون معلومی قسمت معلومی دا عقیدہ شرکی دا چاچے دا عقیدہی خپلیم یو عمل قابل قبول ندے قربانیم قابل قبول ندا او اے مسلمانانو دلوے اختر اجتماع تا راتلون کو مل منو قربانو دا یاد ساتے کہ دا چا عقیدہ صحیح نوا دا سر دا یو شریف قربانیم نصحیح کی گی خواہ دا دونا ہم خبر دا عقیدہ صحیح نہ ہوا کنا عقیدہ کے دا ختم نبوت نہ انکار دا دخپلا قربانیم صحیح ندا نو دا سر دا شرکاو قربانیم صحیح ندا عقیدہ کے انکار حدیث دا دخپلا قربانیم صحیح ندا دا شرکاو قربانیم و سر صحیح ندا دا دپا عقیدہ کے دا ملی را مدد کول دا درگاونو نتوافونا کول التا نظرانے و منخت اوڑل را مدد شلوی ازوانا دا قیدیوا دا دخپلا اس یو عمل قابل قبول ندے قربانیم قابل قبول ندا دا شرکاو قربانیم و سر قابل قبول ندا دا قربانے دا پارا دا یو مسئلہ بنن یاد کو محترمو دا قربانے دا پارا یادگار ابراہیم ورطا عقید ابراہیمی شرط دے کما مسئلہ بس دکو دا قربانے دا قبولیت دا پارا کما عقیدہ عقید ابراہیمی عقیدہ توحید والا عقیدہ دا ہر قسم شرک نہ پاک دا شرک پہ علم نہ پاک دا شرک پہ تصرف نہ پاک دا شرک پہ دعا دا شرک پہ عبادت دا شرک پہ تواب دا شرک پہ سمعہ دا شرک پہ برکت دا شرک گن قسموں نے دی اللہ اکبر کبیر اللہ رب العزت دے تمام امت مسلمہ قربانے اب اقبل دربار کی قبول و منظور کی او کدا چا پاکیدہ کی گڑ بڑی اللہ دیو دا قربانے کولو نا مخ کے دا عقیدی اصلاح ور نصیب کی دا دعا دا گور دا دعا منگا ہوگا کانا دا پا تقریر دوران کے دن دعاو شو تاسور بانے آمین ہوئی بعض خلق دا پا دعاگانو کے نگڑی یو خبر دا شو محترمو عقیدہ دا توحید دویم